لېكسىيىمىزنىڭ داۋامى ۋەتەنداش. بۈگۈن چىسلاغ 2020-يىل 12-ئاينىڭ 22-كۈنى. ئەندىكى ماۋزۇ مۇنداق. گىنگرىچ جو بايدېننىڭ سايلامدا غەلىبە قىلغانلىقىنى ئېتىراپ قىلىشنى رەت قىلدى. ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 21-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. ئاپتورى شاۋرەن. خەۋەر مۇنداق باشلاندى. گىنگرىچنى مەن سىلەرگە تونۇشتۇردۇم، ۋەتەنداشلار، ئۆزۈڭلار بىلىسىلەر ھەم. بۇ كىشى ئەينى ۋاقىتتا ئاۋام پالاتاسىنىڭ باشلىقى، سابىق باشلىقى ئىدى. 2012-يىلى بىر قېتىم جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى مەنسۇبى سۈپىتىدە سايلامغا قاتناشتى، لېكىن سايلامدا ئاۋازغا ئېرىشەلمىدى. بۇ پىرېزىدېنت ترامپ ئاقسارايغا كىرگەندىن كېيىن مەن شەخسەن شۇنداق ئويلىغان ئىدىم. گىنگرىچ ئەپەندىنى ھېچ بولمىغاندا دۆلەت ئىشلار كاتىپلىقىغا تەيىنلىشى مۇمكىنمۇ دېدىم، لېكىن بۇنىڭ ئورنىغا باشقا بىرەيلەننى تەيىنلىدى ئەينى ۋاقىتتا. كېيىن ئەڭ ئاخىرىدا ئاندىن ئامېرىكىنىڭ قەھرىمان ئوغلى مايك پامپېئو دۆلەت ئىشلار كاتىپى بولۇپ سايلاندى. بىراق بۇ ئادەمگە قىزىقىشىمىز، ئەمدى ئامېرىكا سىياسىيونلىرىنىڭ ئىچىدە نۇرغۇن ئادەملەر بولىدۇ، خىلمۇ خىل بولىدۇ سىياسىيون دېگەن. ئەمدى ئۇنىڭ مەيدانى، تارىخىي سەرگۈزەشتلىرى، سىياسەتكە ئارىلىشىش جەريانى، تاشقى سىياسەتتە تۇتقان مەيدانى ۋە پىرىنسىپى. شۇ قاتاردا گىنگرىچ ئەپەندى ئەينى چاغدا سابىق دۆلەت پارلامېنتى ياكى ئاۋام پالاتاسىنىڭ باشلىقى بولۇپ تۇرغان چاغلاردا بېيجىڭنى بىر قېتىم زىيارەت قىلدى. شۇ زىيارەتتە شاڭخەيگە بارغان ئىدى، ۋەتەنداشلار. شاڭخەينىمۇ زىيارەت قىلىۋاتقان چاغدا شۇنداق دېگەن ئىدى، نېۋىت گىنگرىچ ئەپەندى، سابىق پارلامېنت باشلىقى، تىبەت، شىنجاڭ دېگەن يەرلەر سىلەرنىڭ زېمىنىڭلار ئەمەس. بېرىۋېتىڭلار، قايتۇرۇپ بېرىۋېتىڭلار دېگەن ئىدى جۇڭگونىڭ ئەمەلدارلىرىغا. شۇنىڭدىن كېيىن بۇ ئادەم، گىنگرىچ دېگەن بۇ ئىسىم مەن ئۈچۈن ناھايىتى مۇقەددەس، بىر بۈيۈك ئىسىم بولۇپ ساقلىنىپ كەلدى. خۇددى شۇنىڭغا ئوخشاش ئامېرىكىنىڭ ئوغۇل-قىزلىرىنىڭ ئىچىدىن كەينى-كەينىدىن بۇنداق كىشىلەر ئوتتۇرىغا چىقىپ تۇردى. مەسىلەن، ئالدىڭلاردا ئۆتتى. 11-ئاينىڭ 12-كۈنى دۆلەت ئىشلار كاتىپى مايك پامپېئو تەيۋەن جۇڭگونىڭ زېمىنى ئەمەس. شۇڭا مەن بۈگۈن ئەمدى ما خەۋەرلەر تولىسى ئەمدى تور بەتلىرىدە بولسۇن، مەن يېقىندىن بىر مۇنداق خەۋەرلەرنى تازا سىلەرگە خەۋەر قىلمىدىم. تور بەتتىكى ئەمدى بىزدەك ياش بالىلار كۆپرەك، يەنى خىتايچە ياش بالىلارغا ئۇنى دەۋاتقىنىم. شۇلاردىن كېلىۋاتقان خەۋەرلەر ئاخىرى بارمۇ يوقمۇ ئىشەنچلىك بولمىغانلىقى ئۈچۈن ئۇ خەۋەرلەرگە قول سالمىدۇق، ۋەتەنداشلار. ئەمدى ما بۈگۈن گىنگرىچ ئەپەندىنىڭ ئۆزىنىڭ يازغان ماقالىسى ئىكەن. يېقىندا بولغان ئۆزگىرىش. مەسىلەن، ھازىر گىنگرىچ ئەپەندىنى پىرېزىدېنت ترامپ ئەپەندى دۆلەت مۇداپىئە سىياسەت كومىتېتىغا كىرىپ، خىزمەتكە ئورۇنلاشتۇردى بۇ قېتىم، مۇشۇ يېقىندىلا. سەۋەبى 11-ئاينىڭ ئاخىرىدا، 11-ئاينىڭ ئاخىرىدا بۇ يەردىكى ياكى دۆلەت مۇداپىئەسى سىياسىي كومىتېتىدا ئىشلەۋاتقان بىر قانچە نەپەر كىشىنى ۋەزىپىسىدىن ئېلىپ تاشلىدى. بۇنىڭ ئىچىدە كىسسىنگېر، سابىق دۆلەت ئىشلار كاتىپى كىسسىنگېرنىڭمۇ ۋەزىپىسىنى ئېلىپ تاشلىدى. كىسسىنگېر ھازىرغىچە بېيجىڭگە 70 قېتىم، 77 قېتىم، شۇنداق ئاڭلىدىم، خاتامۇ توغرا. بېيجىڭنى 77 قېتىم زىيارەت قىپتۇ جۇڭگو ئامېرىكا دىپلوماتىك مۇناسىۋەت ئورناتقاندىن كېيىن. ئاۋۋالقى 50 قېتىمى ھۆكۈمەت ئىشلىرى، دۆلەت ئىشلىرى بىلەن، كېيىنكى 22 قېتىمى شەخسىي ئىش بىلەن زىيارەت قىپتۇ. پىرېزىدېنت ترامپ ئاقسارايغا كەلگۈچە جۇڭگو ئامېرىكا سىياسىتى، جۇڭگو ئامېرىكا مۇناسىۋىتى دەل مۇشۇ كىسسىنگېرلار بەلگىلىگەن سىياسەت بىلەن شۇنداق داۋاملىشىپ كەلگەن ئىدى. پىرېزىدېنت ترامپ ئاقسارايغا كىرگەندىن كېيىن بۇ مۇناسىۋەتلەر ئۆزگىرىپ كەتتى. جۇڭگو ئامېرىكا مۇناسىۋىتى ئۆزگەردى. يەنى يېڭىدىن يېڭى سىياسەت تەتبىق قىلدى دېگەن گەپ، ۋەتەنداشلار. بۈگۈن شۇ گىنگرىچنىڭ سۆزى. يەنە بىر تونۇشتۇردۇم، سىلەرگە ئۆتكەندە قىسقىچە تونۇشتۇرغان ئىدىم، ھازىر ئۇزۇنراق تونۇشتۇردۇم بۇ كىشىنى. يەنە بىر جۈملە قېلىپ قاپتۇ، كەچۈرۈڭلار. پىرېزىدېنت ترامپ ئاقسارايغا كىرگەندە بۇ كىشى پىرېزىدېنت ترامپ توغرىسىدا ئالتە پارچە لېكسىيە سۆزلىدى. بىز سىلەرگە ئۈچ پارچىسىنى خەۋەر قىلىپ يەتكۈزەلىدۇق. كېيىن ئۈچ پارچىسىنىڭ خىتايچە تەرجىمىسى كەلمەي قالدى، چارە قىلالمىدۇق. شۇ ۋاقىتتا مەن سىلەرگە سۆزلىگەنتىم، ئېسىڭلاردا بار. نېمە دېدى گىنگرىچ؟ بىز ئەمدى جۇڭگو ئامېرىكا مۇناسىۋىتىدىكى 80 يىللىق تارىخنى ۋاراقلايمىز، ئۆرۈيمىز تارىخنى دېگەن ئىدى. ئەمەلىيەتتە پىرېزىدېنت ترامپ شۇنداق قىلدى، ۋەتەنداشلار. ئەمدى ماقالىنىڭ ئۆزىگە كېلىمىز. گىنگرىچ، نېۋىت گىنگرىچ جو بايدېننىڭ سايلامدا غەلىبە قىلغانلىقىنى ئېتىراپ قىلىشنى رەت قىلدى. ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 21-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. ئاپتورى شاۋرەن. خەۋەر مۇنداق باشلاندى. سابىق ئاۋام پالاتا باشلىقى نېۋىت گىنگرىچ يېقىندا دۆلەت مۇداپىئە سىياسەت كومىتېتىغا سايلىنىپ كىردى ۋە تۇنجى قېتىم ماقالە ئېلان قىلىپ، جو بايدېننىڭ سايلامدا غەلىبە قىلغانلىقىنى ئېتىراپ قىلىشنى رەت قىلدى. 12-ئاينىڭ 19-كۈنى گىنگرىچ نيۇسمەكسنىڭ تور بېتىدە: مەن ئامېرىكا ئۈچۈن ئەنسىرەيمەن، لېكىن ۋاز كەچمەيمەن ماۋزۇلۇق ماقالە ئېلان قىلىپ مۇنداق كۆرسەتتى: بەزىلەر مەندىن جو بايدېننىڭ 2000-يىللىق سايلامدا غەلىبە قىلغانلىقىنى نېمىشقا ئېتىراپ قىلمايسەن دەپ سوراشتى. مەن ئىنچىكە ئويلىنىپ، شۇنى تونۇپ يەتتىمكى، مېنىڭ قەلبىمنىڭ تەختىدىكى غەزەپ ۋە ۋەھىمە پۈتكۈل سايلام مۇھىتىدىن كەلدى. بۇ مېنىڭ ئۆتمۈش 60 يىللىق ئاممىۋى ئىشلار مۇلازىمىتىمدە ۋە ھاياتىمدا ئەسلا كۆرۈلۈپ باقمىغان بىر ئىش ئىدى. كەينىدىن ئۇلاپلا گىنگرىچ ئۆتكەن 4 يىل مابەينىدە ئامېرىكا دۇچ كەلگەن خىلمۇخىل كىرىزىسلارنى ئىنچىكە ساناپ چىقتى. تۆۋەندە قىسقارتىپ سۆزلەيمىز. 2016-يىلى ئامېرىكىدا پىرېزىدېنت ترامپ پىرېزىدېنت بولۇپ سايلانغاندىن كېيىن رۇسىيەگە باغلاندى دەيدىغان ھۇجۇمغا ئۇچرىدى. سولچىلار ھەتتا پىرېزىدېنت ترامپ قەسەم بېرىپ ۋەزىپىگە ئولتۇرماي تۇرۇپلا، پىرېزىدېنت ترامپنى ۋەزىپىسىدىن ئېلىۋېتىشنى مۇھاكىمە قىلىشقا باشلىدى. سولچى مەتبۇئاتلار بولسا ئامېرىكىدا ھەر قايسى ھالقىلار ۋە باسقۇچلاردا ماسلاشقۇچى رولىنى ئوينىدى. 4 يىلدىن كېيىن شۇنى بىلدۇقكى، رۇسىيەگە باغلىنىش دېگەن بۇ سەپسەتىنىڭ كەينىدە كۆپ چېكىت، كۆپ چېكىت، ۋەتەنداشلار. پىرېزىدېنت ترامپ بۇ قېتىمقى سايلامدا 74 مىليون پارچە بېلەتكە ئېرىشتى. بەلكى سايلام باشلانغاندىن بېرى مەن جو بايدېننىڭ بۇ ساندىن ھالقىپ كېتىشىدە ھەر قانداق ئۈمىد بارلىقىنى كۆرەلمىدىم. مېنىڭ جو بايدېننىڭ سايلامدا غەلىبە قىلغانلىقىنى ئېتىراپ قىلغانلىقىنى رەت قىلىشىم مانا مۇشۇنداق سايلام مۇھىتىغا قارىتىلغان ئىدى. نيۇ يورك پوچتىسى گېزىتى ئامېرىكا تۆت چوڭ گېزىتنىڭ بىرى ھەم ئامېرىكىدا كونا ماركىلىق گېزىت. لېكىن نيۇ يورك پوچتىسى گېزىتى جو بايدېننىڭ سايلام غەلىبىسىگە پايدىسىز بىر خەۋەرنى ئېلان قىلغاندىن كېيىن، تىۋىتتېر، فېيسبۇك قاتارلىق ئىنتېرنېت كومپانىيەلىرى دەرھال تەكشۈرۈش ۋە سېنزور قىلىشتى. تەكشۈرۈش ئېلىپ باردى ۋە سېنزور قىلىشتى. بۇ چاغدا نيۇ يورك ۋاقىت گېزىتى بىلەن ۋاشىنگتون پوچتىسى گېزىتى نەدە قالغان ئىدى؟ ھېلىقى يالغان خەۋەر تارقىتىدىغان مەتبۇئاتلارمۇ بۇ خەۋەردىن باش تارتالمايدىغان بولدى. ئەمدى بۇ خەۋەرنى يوشۇرالمايدىغان بولدى. كۆپ چېكەت بۇ خەۋەر جۇمۇ، ۋەتەنداش، يوشۇرالمايدىغان بولدى. جو بايدېن ئائىلىسى جۇڭگو كومپارتىيەسىنىڭ تىزگىنلىشى ئاستىدىكى بىر شىركەت، ياكى جۇڭگو خۇاشىن ئېنېرگىيە شىركىتى ئاز دېگەندە 5 مىليون دوللار ئالدى. بۇ ئاشكارا پارا ئېلىش ئىدى. گىڭگىرىچ دەۋاتىدۇ جۇمۇ، ۋەتەنداش. بەلكى جو بايدېنغا سايلام بېلىتى تاشلايدىغان سايلىغۇچىلار ياكى بۇنى بىلەلمەي قالدى، ياكى بۇ رۇسىيەنىڭ يالغان خەۋىرى دەيدىغان ئاخبارات بىلەنلا يېپىۋېتىلدى. ئەھۋالنى بىلگەندىن كېيىن ئامېرىكىدا 17% خەلق قايتا بېلەت تاشلاپ، قايتا سايلام ئۆتكۈزۈشنى تەلەپ قىلدى. ۋاشىنگتون پوچتىسى گېزىتى ساختىپەزلىك بىلەن شوئار توۋلاپ يەنە چىقتى، يەنى قاراڭغۇلۇق ئىچىدە غايىب بولۇۋاتقان دېموكراتىيە دەيدىغان بىر شوئارنى توۋلاپ چىقتى. بۇ شوئار ھەسرەتلىك ئىدى. يەنە كېلىپ قاراڭغۇ كۈچلەرنىڭ بىر قىسمى ئىدى. داۋامىنى ئاڭلايسىز، ۋەتەنداش.